بسم الله الرحمن الرحيم. دعوام الله تول سكوب. تلو سكوب سيدا. انت تبلاش فور فانتا. او تمو سنتياري وسلايدي كمبيوتر انترودكشن سيشو. دیکھ کے موسرا دے سلائیڈ شو انیمیشن مینیو کے اوسو مسئلے نہیں چھتے گا نا مانگا اے ٹو زیڈ ٹولو بانے کارو کو گا نا صحیح دا تا ٹول مانگا ویلی ٹول آرے ہو کمانڈ مانگا ڈچ کرے سلائیڈ شو دا موسرا سلائیڈ شو کے مانگا آلنے دا موسرا گروپ دے سٹارٹ سلائیڈ شو لیکن دا خود مانگا نارمل ویو دا مانگا بکے کار کو گا نا خود جکلے مانگا دا شو کول وارڈ بیا مانگا سلائیڈ شو دا جو گا نا خفلش راگا کو گا نا پریویو لیکو خفل پریزنٹیشن لیکن دیس خوکو مانگا کلا پریزنٹیشن اور کون داس خونی چونگا پا دی سکرین کی کار کو پا دی ویو کی خو مانگا نا پریزنٹیشن نا اور کو کنا دیکی بے بے مانگا اور کی والے کار نکا اور کی خون کی گی کنا و دا خاص پریزنٹیشن دا پارا جوڑ لیں پریزنٹیشن چکل تا کے بیا بستا دا گا خول سکرین ہی سیشو نو دا مانگ سر دے دا خپر خپل فارا ویو دی کنا چی سنگا تا پریزنٹیشن شو کول والے لیکن نار مانگا ایفائی پریس کو کنا تو مانگا پریزنٹیشن خول سکرین شو بیا مانگا مخپل پریزنٹیشن نو دیکھیں اولنے زمو صرف سلائیڈ شو کے دے دا گروپ ٹول دا سٹارٹ سلائیڈ شو جستا سلائیڈ شو سشی سلائیڈی مطلب ستا چکم پریزنٹیشن تیار کرے چاہ آغاز سشی سٹارٹ شی گنا نو اولنے پکی مو صرف دے فرام بیگننگ صحیح شو چی آغاز نتا تا سکی دا سٹارٹ نا لگا دا زمو کا پریزنٹیشن دے کنا کسی پا دس نمبر سلائیڈ کے اولاڈے پا پانچ نمبر کی اڑیو کے جزا کرن موجود ہو او ما صرف دے کم زینا سٹارٹ کئی دا جب ما پریزنٹیشن سٹارٹ کم زینا غستی فرام بیگننگ نا گورا دا اولنی سلائیڈ نظام آسل دا سٹارٹ نظام آسل کی گی پریزنٹیشن شروع کی گی صحیح دا کنا اور دا دی شارٹ کٹ سا دی نا دا بیگننگ ایف فائب دے گی پریزنٹیشن پلے کول دا پا ٹیسٹ کے ملازی چاہتا ایٹا ٹیسٹون لالار شای ایف فائب مانگ سا دا شارٹ کٹ دے دا سا دا پریزنٹیشن دا بیگننگ نا سٹارٹ کول نا صحیح شو اور دے پوش وی فرام کرن سلائیڈ کرنٹ سلائیڈ مطلب دا چیز اس کرنٹ تین نمبر سلائیڈ کا ولاد ہے ہم زیم چی بس تین نمبر نے دا سٹارٹ آگا سکل والا پر سلائیڈ شو کول پریزنٹیشن پلے کوم آخو دا کرم نا دا کرنٹ نا نو کرنٹ نا بشروع کی گی کم سلائیڈ نے شروع شو تین نمبر سلائیڈ نا کلیر شو دا اور دا دی شارٹ کٹ سرے شیپ ایف فائر صحیح شو خابل مجھ سرے کسٹم سلائیڈ شو صحیح دا کنا کسٹم سلائیڈ شو یوزی کی بلزی کے مراغلی وزمان بخیال تاس تمامی جو چی کسٹم سلائیڈ شو با منگا چرتا جوڑو دلتا جوڑو کم زکر آگلی و کسٹم سلائیڈ شو پا انزرٹ مینیو کر آگلی و خام او پا کم زکر آگلی و دلتا پا ہائپر لنک کر آگلی و دماغ خیال ہائپر لنک کنو پا ایکشن کر آگلی و صحیح شو منگوی چی سشی لنک ٹو دلتا منگو رکلو چی سلائیڈ شو چتا پا کی کسٹم سلائیڈ شو صحیح دکنا نو خواہ دلتا سکی گی کسٹم سلائیڈ شو کدا سکی گی مانگ رازو دلتا فرس نمبر سلائیڈ بانے ودری گو سلائیڈ شو تزو کسٹم سلائیڈ شو کے اس کے زفر فرام بگ رنگ اور کمانو دماغ سرات دی ٹو سلائیڈ کی چار سمنا سلائیڈی ٹول باپ لے کی گی صحیح شو کنا یو دا سلائیڈ بروان یو مخ کے بزی زدہ غالم چے مطلب دا غما لکلے دیر پا ڈیٹیل میں لکلے رہے صحیح شو یا زدہ سی غالم چے خاص خاص ٹاپک دیا غزرہ ٹولا اور غالمہ دا خوچ مطلب چکم دے دیر پا ڈیٹیل نوٹ دے متعار کرے گا نا پا ہائی لیول بانے دا ٹول کورس دے پورا کمپلیٹ کورس دے اوز پورا کمپلیٹ کورس نہ کوما شارٹ ٹائم دے صرف بس مطلب اگر جنرل ٹچ اور کو لیے صحیح نا نو سو چل بکوما کسٹم سلائیڈ نہ درا ٹولو مجے دینا یو شو جوڑو مجے دادا پدی پریزنٹیشن ور کما ٹولو ٹائم نشترے دا ما سر ڈیر دی کنا پر ڈیٹیل خود نہ شل لینو زت سے کوما یو کسٹم سلو خاص ٹاپک تیرا ٹولو ما خاص خاص سلائیڈ او پاوی بانی دا گے نہ یو شو جوڑو مو تس پوری گے بدی بانی لیکن اس کو زیادہ سے داسی بگننگ سٹارٹ کمنا ون اور ٹو داسی سلائیڈ روانی مسلسل بچے لیگی زیادہ سے نگوانا مزوزم کسٹم سلائیڈ تا دلتا وار لازم نیو تا صحیح شو دلتا وار تا نمور کولے شی چسی نو سلائیڈ شوڑے نمور تا سوار کی صحیح شو زیم چک فیلہ دیما سرا فس نمور سلائیڈو چلی گی ایڈ صحیح شو بیادی سو چلی گی بیادی تین نمبر راشی بیادی ست نمبر راشی اور بیادی دار راشی صحیح شو بیادی دار راشی بائیس نمبر دی راشی اور اخیرہ کی دی 28 نمبر ہے ٹھیک شو دا نمبر ہے تو ام مخت رستو کولے شی دا ست نمبر دے دا زمخت کولا مو گولا حل تا میں گولا صحیح شو کنا واپس یہ دل کراولے شو گولا ٹھیک شو کہ یو تی ڈیلیٹ کول غالی دا تیر موف کولے مشی
مطلب تا پک یو 8 کو واپس ته ختمول غاړي دا سلایډ نمبر 7 دې ختمولې شي صحیح شو اوکے وکي او ڈیج نمبر سکین کلوز ٹھیک شو کنه کلوز م کو اوس زوار ما چې زه سب کوم خپل سلایډ شو چلم نو زه بس کوم د تر هغه نو میرا غلې ده کسٹم شو 1 کدا نو مت مونږ بدلولې شو مونږ ته دا نو اٹومیټک بس را لې مونږ خپل نو مټوري اوس بس کیږي فرسٹ نمبر بچلېږي صحیح شو کنه فرسٹ نمبر سلایډ بیا بس کیږي کلیئر شو دا نیکسٹ موږ سره دی سیٹ اپ سلائیڈ شو دا سلائیڈ شو سیٹ اپ کولی دا به کنه بل روزو څه وای دا بس ته ته تیار باندې مکارو کې تاسو به غم جوړ کړئ بس دا دوه ورځې کې ختمیږي صحیح ده ریویو باندې خدا څه پوهیږي کنه بیا به زه وبې کو دا سبا به سره ریویو مست ختم کی صحیح ده سیټ اپ کلکشن کار دی ګوره دا په موږ وی چې وړي ډیټیل یو صحیح ده یو پریزنټډ بای ا سپیکر فل سکرین او دا براوز بای انډیویډوال ونډوز صحیح شو شو سکرول او په فن کې ډیلی یو انټی ڈسکیل